سنڌ سان تعلق رکندڙ ناليواري عالم مفتي محمد جان نعيمي جي پٽن مفتي عبيدالله جان نعيمي ۽ مفتي حامد جان نعيمي مصر جي عالمي يونيورسٽي جامع ازهر مان پي ايڇ ڊي ۽ اول پوزيشن حاصل ڪرڻ تي جمعيت علماء مجددي نعيميه ۽ اهليان ميمڻ ڳوٺ پاران ڪراچي ملير جي مرڪزي تجارتي شهر ميمڻ ڳوٺ ۾ تشڪر نعمت تقريب جو انعقاد ڪيو ويو جنهن ۾ سنڌ سميت ملڪ جي مختلف علائقن مان عالمن، مختلف درگاهن جي گادي نشينن، سياسي سماجي اڳواڻن مفتي منيب الرحمان، سعيد اسد مجددي، صوبائي وزير سعيد غني، اڳوڻي وفاقي وزير عبدالحڪيم بلوچ، اڳوڻي وفاقي وزير Haji Hanif Tayyab, M N A Jam Abdulkarim Jokhio, M P A Saleem Kalmati, M P A Yousuf Murtaza Baloch, Salman Abdullah Murad, Qadir Bakhsh Kalmati, Yaqoob Khaskheli سميت وڏي تعداد ۾ چاهيندڙن شرڪت ڪئي.